اسلام عليڪم ناظرين، مان آهيان شيف فيصل، توهان ڏسو پيا ڪچن وٿ فيصل. ڌرتي ٽي وي تي تمام بهترين پروگرام توهان لاء کڻي ايندا آهيون. گهٽ بجيٽ ۾ توهان جي بجيٽ جي حساب سان ريسيپيز ٺاهڻ سيکاريون ٿا، جيڪي مزيدار کاڌا اسان ٺاهيندا آهيون. هن ۾ اسان استعمال ڪندا آهيون ملڪا فوڊ جا مصالحا، جنهن ۾ آهي ڳاڙهو مرچ، هيڊ پيٺل، پيٺل ڌاڻا، گرم مصالحو پائوڊر، چاٽ مصالحو ۽ ان جي علاوه ادرڪ ٿوم جو پيسٽ تمام بهترين آهي، ڪاري مرچن جو پائوڊر آهي ۽ همالين پنڪ سالٽ گلابي وارو لوڻ جيڪو آهي ان جو تمام بهترين آهي، اهو استعمال ڪندا آهيون. ان جي علاوه جيڪي برياني، قورمو، ڪڙهائي، اچار، گوشت، پلاء آهي، شامي ڪباب ۽ چپلي ڪباب، هن طريقي سان مڇي جو مصالحو آهي ۽ ڪافي سارا ڪبابن جا مصالحا، ڀاڄين جا مصالحا ان ۾ توهان کي ملي ويندا، حليم مصالحو ملي ويندو ته اهو دٻي جي پٺيان سڄو پراسيس لکيل هوندو آهي، ان طريقي سان توهان ٺاهي سگهو ٿا. چڪن پائوڊر استعمال ڪندا آهيون، چڪن ڪيوب استعمال ڪندا آهيون ته اهو هوندو آهي سيخ جو تمام سٺو زبردست پيڪنگ ۾ دستياب آهي چڪن ڪيوب ۽ چڪن پائوڊر، هن کان فليور ڏاڍو سٺو ٺهندو آهي، چاهي سوپس هجن، چاهي چانور هجن، برياني يا پلاء، ڪنهن به شيء ۾ چاهي ڪنهن ڀاڄي ۾ دال ۾ وجهندو بلڪل ڊفرنٽ ان ۾ فليور ايندو آهي. ان جي علاوه ونيلا ايسنس آهي، ڪيوڙا ايسنس آهي، برياني ايسنس آهي، قورما ايسنس آهي، ان جي علاوه ڪافي سارا ان ۾ فليور وارا لڪوئڊ آهن ايسنس آهن جيڪو توهان فروٽس ۾، ڪيڪس ۾، مٺن ۾ هن ۾ استعمال ڪري سگهو ٿا ته اهي وٺو مارڪيٽ ۾ اويليبل آهي. اڄوڪي ريسيپي تمام بهترين آهي، سياري جي حساب سان ميٿي هن موسم ۾ ڏاڍي سٺي ايندي آهي ته ميٿي کي مڱن جي دال سان ٺاهينداسين دال ميٿي. هي ڏاڍي زبردست ٺهندي، سمپل، ايزي، مزيدار دال ميٿي ٺاهيون پيا، مڱن جي دال ۽ ميٿي خشڪ ٺهندي ڏاڍي زبردست ٺيڪ آ. ان سان گڏ اسان ٺاهينداسين انڊا تڪا مسالا يعني بوائل بيدا، سياري ۾ هر ڪو کائيندو آ ته هن جي ڀاڄي ڏاڍي زبردست ٺهندي آ، بوائل بيدن سان گڏ انڊا تڪا مسالا. ٻئي ريسيپي صبح جو ستين بجي رپيٽ به هلنديون آهن ٺيڪ آ ته ان ۾ به ڏسي سگهو ٿا. آج ڪي جو هم ريسيپي بنا رهي هين بهت هي مزيدار بنا رهي هين، سرديان آ گئي هين تو سرديون ڪي حساب سي ميٿي بهت اڇي آ رهي هي، گاجرين آ رهي هين، ڊفرنٽ قسم ڪي سبزيان آ رهي هوتي هين تو يي سيزن مارچ تڪ لي ڪي سبزيان بهت فريش اور اڇي آ رهي هوتي هين تو آج مين بنا رها هون دال ميٿي بهت هي ايزي سمپل مزيدار دم پي بنني والي دال ميٿي ڪي سبزي بني گي تو يي دال هم مونگ ڪي استعمال ڪرين گي اور ساٿ هي هم بنا رهي هين انڊا تڪا مسالا. اس موسم ۾ آگي تڪ مارچ تڪ جيسي سرديان رهتي هين ونٽر ۾ هم انڊو ڪا استعمال انڊو ڪي ريسپيز انڊو ڪي سالن بناتي هين بوائل انڊي کا رهي هوتي تو بوائل انڊو ڪي ساٿ هي بني گا انڊا تڪا مسالا دونو ريسپيز جو بن رهي هين اس ۾ هم يوز ڪرتي هين ملڪا فوڊ ڪي مسالي جس ۾ لال مرچ پاوڊر هلدي پاوڊر ڌنيا پاوڊر گرم مسالا پاوڊر ڪالي مرچ ڪا پاوڊر هي اور اس ڪي علاوه وسيع رينج هي ان ڪي جس ۾ برياني قورما اچار گوشت ڪڙهائي گوشت پلاء حليم نهاري ڪبابس ڪي بهت ساري وسيع رينج آپ ڪو مل جائي گي. همالين پنڪ سالٽ، ادرڪ لھسن ڪا پيسٽ، چاٽ مسالا، اس طرح ڪي اور ڪافي ساري چيزين آپ ڪو ملين گي. چڪن پاوڊر، چڪن ڪيوبس هم استعمال ڪرتي هين سيڪ ڪا مارڪيٽ مين اويليبل هي اس سي آپ ڪي فليور بهت اڇا آتا هي کانو مين. ونيلا ايسنس، ڪيوڙا ايسنس، برياني ايسنس، قورما ايسنس اور اس ڪي علاوه ڊفرنٽ قسم ڪي فليورز فروٽس ڪي ايسنس اس مين موجود هين تو وو آپ لي سڪتي هين ڪيڪس بنا رهي هين ڊيزرٽس بنا رهي هين تو آپ ڪو بهت ڪام آئين گي. سب سي پهلي هم اسٽارٽ ڪرتي هين دال ميٿي. دال ميٿي ڪي لئي آپ ني ليني هي ايڪ ڪپ دال بهت زياده بناني هي ايڪ پاء ڪي بنا رهي هين تو اس مين آپ ني ميٿي زياده ليني هم يهان پي نارمل بنا رهي هين 4 سي 5 افراد 6 افراد آرام سي کا سڪتي هين ايڪ يه ايڪ سي ڊيڙ ڪپ سوا ڪپ جتني آپ ني لي ليني هي مونگ ڪي دال اس ڪو اڇي طرح ڌو ڪي ايڪ گهنٽا ڀگو دين ميٿي آڌا ڪلو لينگي جب وو بلڪل صاف هو جائينگي اس ڪي پتي وتي نڪال ڪي تو ڊيڙ پاء بچ جاتي هي اس ڪو آپ ني صاف پاني سي اڇي طرح ڀگو ڪي دو تين دفعه نڪال لينا هي ٺيڪ هي پتيان ڊالني هي ڊنڊيان اس مين نهين جائينگي. ميٿي اور دال، دال جيڪي اسان مونگن جي کڻنداسين هڪ پاء کان ٿوري گهٽ هجي، هڪ ڪپ، سوا ڪپ، ڏيڍ ڪپ. هن کي چڱي طرح ڌوئيندؤ، پسائي ڇڏندؤ هڪ ڪلاڪ پاڻي کان ڌوئڻ کان پوء. ميٿي هينئر ڏاڍي سٺي اچي پئي ته ميٿي جا پن رڳو کڻڻا آهن، ڏنڊيون هن جون هٽائي ڇڏجو. ميٿي اڌ ڪلو وٺندؤ ته صاف ڪرڻ کان پوء ڏيڍ پاء جيتري يا ٿوري ان کان گهٽ نڪرندي ته اهي ٻئي ڪمبائنڊ پچنديون. ٺيڪ آهي، هاڻي هتي اسان هن کي اسٽارٽ ڪيون ٿا. هن جي لاء اسان کي ڇا کپي؟ سڀني کان پهرين کڻون ٿا ڪڙهائي. يا پتيلو جيڪو توهان وٽ هجي ٺيڪ آ ڪڙهائي لي لين يا پتيلا لي لين جو پاني خشڪ ڪر ليتي هين تاڪه آئل جو هي وو پاني ۾ نه جائي اڇي طرح ڪڙهائي کو خشڪ ڪر ديا اب يهان پي سب سي پهلي هم ڊالين گي ڪوڪنگ آئل هاف ڪپ جتنا ٺيڪ هي هاف ڪپ ڪوڪنگ آئل ڊالا اڌ ڪپ ڪوڪنگ آئل وڌو آئل جب گرم هوگا اس ۾ هم ني تين چيزين ڊالني هي جس ۾ دال ميٿي ۾ بڙا زبردست فليور آني والا هي دو بڙي الائچي اگر بهت بڙي سائيز ڪي به آتي هي تو ايڪ ڊالي ڪئي ڇوٽي هي تو مين دو ڊال رها هون وڏا ڦوٽا جيڪي هوندا آهن وڏي سائيز جو الاهي آهي ته هڪ وجهجو درمياني سائيز جا آهن ته ٻه وجهي ڇڏيا ٺيڪ هي دار چيني ڪي ايڪ بڙي اسٽڪ يا دو ڇوٽي اسٽڪ لونگ 6 عموماً سبزيون ۾ لونگ وغيره نهين ڊالتا ليڪن دال ميٿي ڊفرنٽ هي اس ۾ بهت مزي ڪا هي فليور ديگي 6 لونگ دو بڙي الائچي ميڊيم سائيز ڪي بڙي هي تو ايڪ دار چيني ڪي دو اسٽڪس. مٺي ڪاٺي، دار چيني، ٻه ڏنڊيون وڌيون، اڌ ڪپ ڪوڪنگ آئل گرم ڪيو، ڇهه عدد لونگ وڌا، وڏو ڦوٽو وڏي سائيز جو ته هڪ، ننڍا آهن ته ٻه وجهندو، ٺيڪ هي، ان جو ٿورو سو داغ ٺهندو، جب اس ڪا هلڪا سا بگهار بني گا، خوشبو آني لگي، اس مين هم ني ڪيا ڊالنا هي، ايڪ ميڊيم سائيز ڪا پياز آمليٽ ڪي طرح چاپ ڪر ڪي، ٺيڪ هي، ايڪ ميڊيم سائيز ڪا پياز آمليٽ ڪي طرح چاپ ڪر ڪي، بهت بڙا پياز ڀي نه هو اور بهت ڇوٽا ڀي پياز نه هو، ٺيڪ هي، پياز ڊال ديا، ساٿ ساٿ بگهار بني گا، پياز بهت زياده برائون نهي هوگا، لائيٽ گولڊن ڪلر ۾ آئي گا. بصر الاهي وڌيڪ ڳاڙهو نه ٿيندو، هلڪو گلابي ڪرڻو آهي، ٿورو ان جو ڪلر چينج ٿي وڃي، ڇاڪاڻ ته جڏهن ڀاڄيون ٺاهيندا آهيون ته هن ۾ اسان بصر جو ڪلر الاهي ڊارڪ نه ڪندا آهيون ۽ جڏهن گوشت آهي، مڇي آهي، چڪن آهي، مٽن آهي ته هن ۾ اسان بصر ڳاڙهو ڪندا آهيون، ٺيڪ آهي. پياز جب هم سبزي ۾ ڊالتي هي تو لائيٽ گولڊن فرائي هوتا هي اور جب هم بيف، مٽن، چڪن اس طرح ڪي قورمي وغيره ڊفرنٽ کاني بنا رهي هوتي هين تو اس مين هم ڪيا ڪرتي هين پياز ڪو ڊارڪ ڪلر ڪرتي هين تاڪه گوشت ڪا چڪن ڪا سالن ڪا ڪلر ريڊش نڪل ڪي آئي ليڪن يهان سبزي هي تو سبزي مين هم لائيٽ سا گولڊن ڪلر ڪرين گي جب اس مين آپ ديکين گي ڪلر آني لگي گا پياز ڪا چينج هوني لگي گا پھر هم اس مين ڊال دين گي ٽماٽر ٺيڪ هي دو ميڊيم سائيز ڪي ٽماٽر چاپ ڪر ڪي ڊالين گي ٻه درمياني سائيز جا ٽماٽا چاپ ڪري وجهجو اگر ٽماٽر جيسي سخت آ رهي هين ڪڀي افغانستان سي آ رهي ڪڀي ايران سي آ رهي تو ان ڪي اسڪن بهت سخت هوتي گلتي نهي تو اس ڪي اسڪن هٽا ديا ڪرين باريڪ ڇيل ڪي ڇلڪا هٽا ڪي پھر چاپ ڪر ڪي ڊالا ڪرين تو ٽماٽر گل جاتا هي يا پھر پيسٽ ڪر ڪي ڊالين ٺيڪ هي يي اگر اور جو ديسي ٽماٽر آ رهي هين گول والي نرم پاڪستاني جو ٽماٽر آتي هين وو سافٽ هوتي هين ٺيڪ آ ٻاهران جيڪا ٽماٽا اچن ٿا اهي سخت هوندا آهن وڏي سائيز جا هوندا آهن ته ان ۾ جوس گهٽ هوندو آهي ته ان جي کل لاهي ڇڏندا ڪي اهو جلدي ڳري ويندو آهي نه ته کل وارا نه سخت ٽماٽا ڳرندا ناهن مشڪل ٿيندي آهي ته ان جي کل لاهي پوء ان کي وجهندا ڪيو هلڪي بلڪل معمولي مٿان هاڻي بصر جڏهن هتي ڏسندو ڳاڙهو ٿيڻ لڳندو پياز جب لال هونا شروع هو جائي گا لائيٽ سا گولڊن فرائي هونا شروع هو جائي گا پھر هم اس مين ڊال دين گي دو درمياني سائيز ڪي ٽماٽر بهت ڇوٽي بي نه هو بهت بڙي بي نه هو دو درمياني سائيز ڪي ٽماٽر प्याज का कलर अब चेंज होना शुरू हो गया है गोल्डन कलर आ गया है और जो साबित गरम मसाला जिसमें दार चीनी बड़ी इलायची लौंग ये हमने जब डाले थे इसकी बहुत अच्छी सी खुशबू निकल के आई थी ठीक है ज़ीरा नहीं जाएगा इसमें बस ये तीन चीज़ें डाली अब आपने इसमें डाल देने हैं टमाटर तीन दरमियाने साइज़ के टमाटर टमाटर डाल के टमाटर को हल्का सा करेंगे फ्राई टमाटरनि खे थोरो कंदासीं फ्राई थे ताकि टमाटा थी वञनि नरम 2 मिनट टमाटर को कवर करते हैं ताकि टमाटर हमारा थोड़ा सॉफ्ट हो जाए ठीक है जब टमाटर सॉफ्ट हो जाएगा तो फिर हम इसमें डालेंगे अदरक लहसुन कुटा हुआ या पेस्ट 1 से 1.5 खाने का चम्मच या सिर्फ लहसुन है तो सिर्फ लहसुन भी आप डाल सकती हैं ادرڪ ٿوم جو پيسٽ هڪ کائڻ جو چمچو ويندو اگر ادرڪ نٿا وجهو ته ٿوم به صرف وجهي سگهو ٿا هن ۾ ته ٿوم توهان هن ۾ ڪيتري وجهندو هڪ کائڻ جو چمچو باريڪ ڪٽنگ ڪري ڪٽي اکري موري ۾ به وجهي سگهو ٿا ٺيڪ هي دونو آپشن هي ادرڪ لهسن به ڊال سڪتي هو صرف ادرڪ اور صرف لهسن به ڊال سڪتي هو ٽماٽر نرم هونا شروع هو گيا هي اب هم اس ۾ ڊال دينگي ادرڪ لهسن کا پيسٽ ايڪ کاني کا چمچ ادرک لہسن کا پیسٹ ڈال دیا ایک کھانے کا چمچ ٹماٹر ہمارے ہونے لگے ہیں نرم ٹماٹر فرائی ہو رہے ہیں اب یہاں پہ ہم نے کیا ڈالنا ہے اس میں یہاں پہ میرے پاس ہے میتھی دانہ یہ تھوڑا مکس ہو گیا سائڈ میں کرتے ہیں آدھا چائے کا چمچ میتھی دانہ ٹھیک ہے آدھا چائے کا چمچ میتھی دانہ ایک چائے کا چمچ بھر کے ہلدی پاؤڈر ایک چائے کا چمچ بھر کے پسی ہوئی لال مرچ ایک چائے کا چمچ کٹی ہوئی لال مرچ اور ایک چائے کے چمچ سے کم نمک پسی لال مرچ کٹی لال مرچ ہلدی پاؤڈر ایک ایک چائے کا چمچ، میتھی دانہ یہ آپ کو نظر آ رہا ہوگا تھوڑا سا آدھا چائے کا چمچ اور نمک ہاف ٹی اسپون سے تھوڑا زیادہ اور ایک چائے کے چمچ سے کم۔ پيٺل ڳاڙها مرچ هڪ چاء جو چمچو، ڪٽيل ڳاڙها مرچ هڪ چاء جو چمچو، هيڊ پيٺل هڪ چاء جو چمچو، لوڻ هڪ چاء جي چمچي کان گهٽ، ميٿي ڌاڻا جيڪي هرٻي جا ٻج هوندا آهن اهو اڌ چاء جو چمچو، پيٺل ڳاڙها مرچ، هيڊ، ڪٽيل ڳاڙها مرچ هڪ هڪ چاء جو چمچو، لوڻ اڌ چاء جي چمچي کان مٿي ۽ ميٿي ڌاڻا هرٻي جا ٻج هن ۾ هليا ويندا ڪيترا؟ ادھ چائے جو چمچو یہ سب چيزیں ڈال دی ٹماٹر جب آپ کے گل جائیں گے اس میں ٹھیک ہے پھر آپ نے چیزیں ڈالی اور اس کو آپ نے ہلکے ہاتھ سے بھون لینا ہے تاکہ مسالہ نکل کے آئے اور ٹماٹر جو ہیں وہ آپ کے نرم ہو جائیں اب یہ مسالہ بھنائی پہ آ گیا اچھی طرح ٹماٹروں کو اور نرم کریں اس کے بعد ہم نے جو دال بھگو کے رکھی تھی 2-3 دفعہ پانی سے دھو کے 1 سے سوا کپ زیادہ سے زیادہ 1.5 کپ دال آپ نے لینی ہے کچی اس کو اچھی طرح دھونا ہے دھونے کے بعد آپ نے بھگو دینا ہے 1-1.5 گھنٹہ ٹھیک ہے اب یہ دال بھیگی ہوئی ہے بالکل کلیئر ہے یہ ہم نے اس میں ایڈ کر دینی ہے دال جيڪا اسان پسائي رکي هئي هڪ کان سوا ڪپ 1.5 ڪپ دال کڻندو ڪچي ٺيڪ آهي ان کي صاف ڪري پوء ان کي پسائي ڇڏجو پاڻي ۾ ٻه ٽي دفعا ڌوئڻ کان پوء صاف ٿي وڃي ڪليئر ٿي وڃي پوء دال اسان هن ۾ وجهي ڇڏي آهي دال هڪ کان گهٽ ۾ گهٽ هڪ ڪلاڪ ورنه مٿي پسائي سگهو ٿا 1.5 ڪلاڪ تائين دال ڊالني ڪي بعد دال ڪو 2 منٽ آپ ني ڪرنا هي فرائي مسالي ڪي ساٿ. دال وجهڻ کان پوء ٻه ٽي منٽ دال کي ڪنداسين فرائي مصالحي سان گڏ الاهي وڌيڪ فرائي نه ٿئي بس ٻه کان ٽي منٽ دو سي تين منٽ دال فرائي هوگي اس ڪي بعد هم اس مين ڊالين گي ميٿي ڪي پتي آڌا ڪلو ميٿي ٿي صاف ڪرني ڪي بعد يي ڊيڙ پاؤ بني هي آڌي ميٿي پهلي ڊالين گي ٺيڪ هي اس ڪو هم ني ڪرنا هي مڪس آڌي ميٿي ڊال ڪي تاڪي ميٿي دال مين بيٺ جائي ها دال ۾ ميٿي بيٺ جائي گي يي مڪس ڪي اس ڪي بعد آپ ني ڦر اس ۾ ڊالي ميٿي يي ميٿي چلي گئي ميٿي ڊالني ڪي بعد اس ڪو مڪس ڪرين گي اور مڪس ڪرني ڪي بعد هم اس ۾ ڊالين گي آڌا ڪپ پاني ٺيڪ هي ڪيونڪه ميٿي اپنا پاني ڇوڙي گي سوري ايڪ ڪپ پاني ايڪ ڪپ پاني ڊالين گي ميٿي اپنا پاني ڇوڙي گي وو بي نڪلي گا اس ۾ دال ۾ ديکي ميٿي مڪس هو گئي اور ٿوري بيٺ گئي ميٿي ميٿي کي مڪس ڪندو ته هيٺ ٿي ويندي ٺيڪ آ هاڻي ان ۾ هڪ ڪپ پاڻي وجهنداسين هلڪي باهه تي هن کي 20 کان 25 منٽ دم تي رکنداسين ميٿي اس ۾ اڇي طرح مڪس ڪر ڪي دو منٽ آپ ني اس طرح ڀونني اس ڪي بعد ايڪ ڪپ پاني ڊال ڪي آپ ني اس ڪو دم پي لگا دينا هي 20 سي 25 منٽ ٺيڪ هي بريڪ ڪي بي ٽائيم هو رها هي تو ڦر هم ني ڪيا ڪرنا هي اس ۾ ڊالنا هي ايڪ ڪپ پاني بس زياده نهي ايڪ ڪپ پاني ڊالا مڪس ڪيا اور اس کو کرين گي کور يهان پي شفٽ کرتي هين اور اس کو مين کور کر ڪي 20 سي 25 منٽ ڇوڙ دون گا ايڪ شارٽ بريڪ پي جا رهي هين بريڪ ڪي بعد آ ڪي ريسيپي ڪرين گي ڪمپليٽ هاڻي بريڪ تي وڃون پيا هڪ ڪپ پاڻي وڌو هلڪي باهه تي دم تي رکي ڇڏجو 20 کان 25 منٽ وٺون ٿا هڪ شارٽ بريڪ بريڪ کان پوء اچي سيڪنڊ ريسيپي اسٽارٽ ڪنداسين. Welcome back ناظرين بريڪ تي وڃڻ کان پهرين توهان جي سامهون جيڪا دال ميٿي ٺاهي پئي ان ۾ هڪ ڪپ پاڻي وڌو هن کي ڪور ڪري ڇڏيو هاڻي دم تي هلي وئي 20 کان 25 منٽ هن کي وسري وڃجو تاڪي هي تيار ٿي وڃي ان جي بعد هن جو پروسيس اڳيان وڌائينداسين اب يي جو هم ني دال ميٿي بنائي هي يي آپ ڇوڙ دين 20 سي 25 منٽ هلڪي آنچ پي پڪتي رهي گي هم آتي هين سيڪنڊ ريسيپي پي يهان پي هم ني ايڪ پين لي لينا هي يا ڪڙهائي لي لين يا پتيلا اس مين هم ني ڊالنا هي هاف ڪپ ڪوڪنگ آئل يي هي انڊا تکا مسالا ٺيڪ هي جيسي ڪوڪنگ آئل يهان پي گرم هوگا هلڪي آنچ ڪر ڪي اس مين هم ني ڊال دينا پياز ڪا پيسٽ ٺيڪ هي ايڪ بڙا پياز يا دو ميڊيم سائز ڪي پياز يا تو ڪدو ڪش ڪر لين يا اس ڪا بنا لين پيسٽ يي هماري پاس هي پياز ڪا پيسٽ ٺيڪ هي اس ڪو ڪر دين گي ڪور تاڪي پياز ڪا جو پاني نڪلي گا وو اسي مين خشڪ هو جائي ڪور ڪري ڇڏيو آهي بصر جو جيڪو پاڻي آهي اهو انهي ۾ خشڪ ٿيندو ۽ بصر ان ۾ فرائي ٿيندو پياز ڪو يهان پي هلڪي آنچ پي ڀوني ڪور اس لئي لگا رها هون تاڪي ڪچن بي گندا نه هو ڪپڙو پي ڇينٽي بي نه آئي اور يه ميڊيم فليم پي پياز ڪو هم ني ڪرنا هي گولڊن فرائي پياز ڪا پيسٽ پياز ڪا پيسٽ بناني ڪي لئي آپ ني ايڪ بڙا پياز لي لين يا دو ميڊيم سائز ڪي پياز لي لين ايڪ ڪپ جتنا هونا چاهيي پياز ڪا پيسٽ جوسر جگ مين ڊال دين ٿوڙا سا پاني ڊال ڪي باريڪ ڪٽنگ ڪر ڪي ٿوڙا سا پاني ڊال ڪي چار پانچ ڇهه ٽيبل اسپون يا هاف ڪپ اس ڪو بلينڊ ڪرين پيسٽ بن جاتا هي اگر نهين هي مشين ڪا مسئله هي ڪدو ڪش ڪر لين پياز ڪو تو وو بلڪل سافٽ هو جاتا هي ٺيڪ هي تو يهان پي پياز ڪا جب پاني خشڪ هوگا تو اس مين هم ڊال دين گي ادرڪ لهسن ڪا پيسٽ ايڪ کاني ڪا چمچ ادرڪ لهسن ڪا پيسٽ يا ڪش ڪيا هوا ادرڪ لهسن آپ ني ڊال دينا هي اس مين ايڪ کاني ڪا چمچ جب پياز ڪا پاني هو جائي گا خشڪ اس مين پياز ڪا بي پيسٽ جائي گا اور ٽماٽر ڪا بي پيسٽ جائي گا اور دهي بي اس مين ايڊ هوگا تو اس ڪي بعد جب پياز ڪا پيسٽ خشڪ هوگا ڦر يي هين ٽماٽر ڪا پيسٽ دو بڙي ٽماٽر يا تين ميڊيم سائز ڪي ٽماٽر آپ ني پيسٽ بنا ليني هي ٺيڪ هي پاني ٿوڙا سا ڊال ڪي يا ويسي هي آپ ني اس ڪا پيسٽ بنا لينا اب يي مين ڪور هٽا رها هون پياز ڪا پاني اب خشڪ هوني لگا هي هي ڏسو هاڻي تيز باهه ڪري پياز جو پاڻي خشڪ ڪنداسين ڏسو پياز جو ڪلر بصر جو چينج ٿئي 6 عدد انڊو ڪا يي بنا رها هون ٺيڪ هي يهان پي اب هم ڊال دينگي ادرڪ لهسن ڪا پيسٽ ايڪ کاني ڪا چمچ هڪ ٽيبل اسپون ادرڪ ٿوم جو پيسٽ هلي ويو هڪ کائڻ جو چمچو اس ڪو اڇي طرح خشڪ ڪرين آئل سيپريٽ هوني لگي پياز ڪا ڪلر آپ ديکين گي گولڊن هونا شروع هو گيا جب پياز ڪا ڪلر گولڊن فرائي هونا شروع هو جائي گا تو ڦر هماري جو هي اس مين هم ڊالين گي ٽماٽر ٺيڪ هي ابي مين اس مين ٽماٽر ايڊ نهي ڪر اب مين يهان پي ڊالون گا هري مرچ چاپ ڪي هوئي ايڪ عدد هري مرچ چاپ ڪي هوئي ڊال دون گا تاڪه جو ادرڪ لهسن ڪا پيسٽ هي اسي ڪي ساٿ هري مرچ ڪا ڀي بگهار بني گا اور اس مين فليور آئي گا اڇي طرح اس ڪو هي بهت زبردست ريسيپي هي ناشتي ۾ بنائي سرديون ۾ بنائي ويسي بي سائيڊ ڊش ۾ بنا سڪتي هين انڊي ڪي بڙي مزيدار سي ريسيپي بنتي هي اڇي طرح فرائي ڪرين ڪلر گولڊن فرائي هوني لگا ڪچا پن ختم هو گيا آئل سيپريٽ هوني لگا ادرڪ لهسن اور هري مرچ ڪي خوشبو آني شروع هو گئي هي بصر جو ڪلر چينج ٿي ويو آهي ادرڪ ٿوم جو پيسٽ ساوا مرچ هڪڙو هڪ سائو مرچ ڪافي آهي وجهي ان کي فرائي ڪيان پيو بصر جو پاڻي خشڪ ٿي ويو ۽ سائي مرچن جو جيڪو ذائقو ۽ خوشبو هن مان اچڻ شروع ٿي وئي ۽ بصر هتان سائيڊن کان ڳاڙهو ٿئي پيو هن کي مڪس ڪنداسين جب پياز گولڊن فرائي هوني لگا اس مين هم ڊال دينگي ٽماٽر ڪا پيسٽ ٺيڪ هي ٽماٽر ڪا پيسٽ ڊالينگي. ये थोड़ा ज़्यादा मैं बचा रहा हूँ, ठीक है, बहुत ज़्यादा हो जाएगा। अब तेज़ आंच पे टमाटर का पानी हमने करना है खुश्क, ठीक है। तेज़ आंच पे टमाटर का करना है पानी खुश्क। जब टमाटर का पानी खुश्क होने लगेगा, ये भी डाल ही देते हैं, 2 चम्मच बच रहा है। टमाटर का पानी जब होने लगेगा खुश्क, फिर हम इसमें डालने वाले हैं मसाले। अब टमाटर अच्छे से फ्राई हो रहे हैं। टमाटर चङी तरह फ्राई थींदा, टमाटरनि जो पाणी ख़ुश्क थींदो। मां इनखे कयां पियो कवर, ताकि टमाटर चङी तरह में फ्राई थियनि। इसमें हम मसाले क्या डालने वाले हैं, ये आपने गौर से देखना है। यहाँ पे है पिसी हुई लाल मिर्च 1 चाय का चम्मच, हल्दी पाउडर 1 चाय का चम्मच, नमक आधा चाय का चम्मच, कश्मीरी लाल मिर्च, तिक्का मसाला है ना, तो कश्मीरी लाल मिर्च का पाउडर या देगी लाल मिर्च का पाउडर या फिर इसको आप कहते हैं पेपरिका पाउडर, तीनों एक ही चीज़ें हैं। पेपरिका पाउडर, देगी लाल मिर्च का पाउडर या कश्मीरी लाल मिर्च का, ये मिल जाता है इजीली। इसका कलर बहुत अच्छा आएगा। नहीं है तो इसके बगैर ही बन जाएगा। कुटी हुई लाल मिर्च 1 चाय का चम्मच, कश्मीरी लाल मिर्च भर के 1 से 1.5 चाय का चम्मच, हल्दी पाउडर 1 चाय का चम्मच, पिसी हुई लाल मिर्च 1 चाय का चम्मच, ज़ीरा भुना और कुटा हुआ ज़ीरा 1 से 1.5 चाय का चम्मच लेंगे। उसको सेक के तवे पे, फ्राइंग पैन पे, उसके बाद कूट के डालेंगे तो खुशबू आएगी इसके अंदर से। ये उसके बाद है यहाँ पे धनिया पाउडर, 1 चाय का चम्मच भर के डालेंगे धनिया पाउडर और आधा चाय का चम्मच काली मिर्च का पाउडर, ठीक है। कुटी लाल मिर्च, कश्मीरी लाल मिर्च, हल्दी पाउडर, पिसी लाल मिर्च, ज़ीरा भुना कुटा हुआ और धनिया पाउडर, काली मिर्च का पाउडर और नमक की चीज़ें इसके अंदर जाएंगी जब टमाटर का पानी खुश्क हो जाएगा। पीठल ॻाढ़ा मिर्च 1 चांहि जो चमचो, हइड 1 चांहि जो चमचो, लूणु अधु चांहि जो चमचो, अछो ज़ीरो भुने कुटे 1 खां 1.5 चांहि जो चमचो, धाणा पीठल 1 चांहि जो चमचो, कुटियल ॻाढ़ा मिर्च 1 चांहि जो चमचो, कारा मिर्च विझंदो पाउडर या कुटियल अधु चांहि जो चमचो ऐं कश्मीरी ॻाढ़ा मिर्च या देगी ॻाढ़ा मिर्च तव्हांखे वधीक नज़र पिया अचनि, 1.5 चांहि जो चमचो। इन खां छा थींदो, कलर सुठो ईंदो। अगरि न आहिनि त हिन जे बग़ैर बि ठही वेंदी आहे। अब आपने क्या करना है, टमाटरों का आप देखेंगे पानी होने लगा है खुश्क, ठीक है। ये देखें, कम भी हो गया है, थोड़ा पानी ड्राई भी हो गया है। इसमें हमने सारे पिसे हुए मसाले ऐड कर देने हैं। सारे पिसे हुए मसाले ऐड करके आपने इसकी भुनाई करनी है मसाले की, ठीक है। जब इसकी भुनाई होने लगी, अच्छी तरह इसका ऑयल सेपरेट होने दें, इसको अच्छी तरह भुनाई करें। यहाँ पे हम दाल मेथी को देखते हैं। ये देखें, इसको एक दफ़ा पलटा दें। ये ॾिसो, दाल मेथी हल्को हल्को हिन में पाणी आहे अञा, ही दाल ॻरी वेंदी स्टीम ते, ठीक है। 25 खां 30 मिनट में ॻरी वेंदी आहे। एक दफ़ा अच्छी तरह हटा के मैंने इसको मिक्स किया। मिक्स करने के बाद इसको अगेन कवर करेंगे। 12 से 15 मिनट हो गए, 15 मिनट इसको और छोड़ेंगे। अब यहाँ पे जो हमारी मसाला ग्रेवी बन रही है ना अंडे की, ये देखें, बड़ा ज़बरदस्त सा फ्राई करना है आपने। इतना फ्राई करना है कि इसके अंदर से बिल्कुल ऑयल सेपरेट होने लगे। उसके बाद हमने इसमें डालना है दही। दही हम डालेंगे 4 से 5 खाने के चम्मच। दही को फेंट लेंगे। दही पानी वाला ना हो और बहुत ज़्यादा खट्टा ना हो, नॉर्मल दही हो। दही को अच्छी तरह फेंट लें, मलाई की तरह हो जाए। ॾही खे चङी तरह फेटंदो ताकि ॾही जेको आहे मलाई वांगुरु थी वञे। ॾही में क्रीमी टेक्सचर ईंदो त तव्हांजी ग्रेवी सुठी ठहंदी। डायरेक्ट विझंदो त ईअं लॻंदो दही भाॼी में फाटी पियो आहे, ठीक है। दही को आपने क्रीमी टेक्सचर में ला के डालना है, क्योंकि दही अगर हम डायरेक्ट डालते हैं, ऐसे लगता है दही फट गया है। अभी आप देखेंगे इसका मसाला हो गया सेपरेट, ऑयल हो गया है, देखें, अलग ऑयल से मसाला सेपरेट हो गया, ऑयल अलग नज़र आ रहा है, भुनाई आ गई। अब हम इसमें डालेंगे एक, दो, तीन, चार, 4 टेबल स्पून दही डाला, ठीक है, भर के। दही डालने के बाद इस मसाले को अच्छा सा भुनाई करें। दही विझण खां पोइ मसाले खे चङी तरह भुञंदो। अब दही का पानी खुश्क होने तक मसाले को आपने फिर भूनना है, ठीक है। ॾही जो पाणी ख़ुश्क थियण ताईं मसाले खे चङी तरह हिते भुनाई कंदो। हाणे ॾही खे जेसि ताईं पाणी ख़ुश्क थिए, पोइ असां हिन में विझंदासीं कसूरी मेथी, खुश्क मेथी। देखें, हाथ पे निकाल ली, 1 चाय का चम्मच कसूरी मेथी, डंडियाँ साफ़ करके इसकी। फिर इसको आपने मसलना है हाथ पे अच्छी तरह मसल के। ये कसूरी मेथी इसके अंदर चली गई 1 चाय का चम्मच। हमेशा कसूरी मेथी मसल के डाला करें, ठीक है। मिक्स किया। अब हम डालेंगे गरम मसाला पाउडर आधा चाय का चम्मच। हाणे विझंदासीं गरम मसालो पाउडर अधु चांहि जो चमचो, हाफ टी स्पून गरम मसाला पाउडर। देखें, ज़बरदस्त सी ग्रेवी तैयार हो गई हमारी, ठीक है। ये हो गया। अब इस ग्रेवी में हम डालेंगे पानी, ठीक है। हल्का सा इसको थोड़ा सा वो करना, पहले अच्छी तरह भूने। इसका ऑयल सेपरेट हो गया, हाफ कप पानी जाएगा इसमें। हाणे विझंदासीं अधु कप पानी, बस आधा कप पानी डालने के बाद आपने इसको थोड़ी देर फ्राई करना है। थोड़ा गाढ़ा हो जाएगा कोरमे की तरह, ये देखें। अब इसमें आने दें बॉइलिंग। बहुत इजी है, बहुत ही मज़ेदार डिफरेंट सी अंडा टिक्का मसाला। अच्छा, इसमें लोग स्मोक भी देते हैं, लेकिन मैं नहीं दूंगा, बहुत से लोगों को नहीं पसंद है। अगर आपको पसंद है तो इसमें स्मोक भी दे सकते हैं, ठीक है। इनमें धूनी भी ॾेई सघो था, ख़ुशबू लाइ उहा ज़रूरत ना है। अब जब आप देखेंगे इसमें बॉइलिंग आना शुरू हो गई, तो यहाँ पे 6 से 8 अंडे, अब वो डिपेंड करता है आपने कितने डालने हैं अंडे। सख्त बॉयल करेंगी और स्लाइस में कटिंग कर लें, मोटे मोटे स्लाइस कटिंग किए हुए 6 से 8 अंडे आपने लेने हैं, मोटे कटिंग करने हैं स्लाइस, एक एक अंडे के चार चार पाँच पाँच स्लाइस कर दें। 6 से 8 अंडे, 6 खां 8 بيدا 15-20 منٽ بوائل ڪندو، سخت ٿي وڃن، نرم نه هجن، کولو ته ختم خراب ٿي ويا۔ سخت ٿيندا، اندران کان جو ڪلر اهڙو ڊارڪ اچڻ لڳي، ان جي بعد इनके थधो करे पोइ छिले वठिजो। अब ये अंडे हमने इसमें डाल देने, ठीक है। अंडे डालने के बाद आपने क्या करना है, इसको करना है मिक्स हल्के हाथ से और इसका पानी होने दें खुश्क अब, ठीक है। पानी होने दें खुश्क, इसको हल्का सा ऐसे डाल दें। 6 से 8 अंडे आपने डालने, पानी इसका जो इसमें हाफ कप पानी डालना है, वो खुश्क होने दें। अब हम डालेंगे हरी मिर्चें इसके अंदर, कितनी? 5 से 6 अदद, इस तरह लंबाई में कटिंग की, एक एक हरी मिर्च के दो दो पीस कर लें, ये डाल दिया, ठीक है। उसके बाद हरा धनिया डाल देंगे 2 खाने के चम्मच और उसके बाद इसको लगा देंगे कवर। देखिए, पानी खुश्क होने लगा, इसको कर देंगे कवर। 5 मिनट दम पे लगा के आपने इसको निकाल देना है। ये आप रोटी के साथ, पराठों के साथ सुबह नाश्ते में खाएं, ब्रेड के साथ खाएं, बहुत मज़े के लगते हैं। अब यहाँ पे आते हैं सेकंड रेसिपी पे, जो हमने पहले स्टार्ट की थी, दाल मेथी। दाल मेथी का हो गया पानी खुश्क है ॾिसो। अच्छा, इसको भूनना नहीं है, ठीक है, बहुत ज़्यादा कि दाल मैश हो जाए, हलवे की तरह हो जाएगी दाल। तो इसका पानी तेज़ आंच पे हमने खुश्क करना है। दाल गल गई है, मेथी की खुशबू बहुत अच्छी आ रही है, मेथी भी इसमें गल गई है। अब इसको इसी तरह हल्के हाथ से आपने घुमाना है और इसका पानी खुश्क कर देना है। जब इसका ऑयल सेपरेट हो जाएगा, इसमें हरी मिर्चें, हरा धनिया डाल के हमने दम पे लगा देना है। एक शॉर्ट ब्रेक पे जा रहे हैं, जब तक इसका पानी खुश्क हो रहा है, ये दम पे लेते हैं शॉर्ट ब्रेक। ब्रेक के बाद आके रेसिपी कंटिन्यू करेंगे। Welcome back नाज़रीन। ब्रेक ते वञण खां पहिरीं तव्हांजे साम्हूं जेके दाल हुई, हिन खे भुनाई नाहे करणी, वधीक भुञणो नाहे, पाणी ख़ुश्क करिणो आहे, ठीक है। हल्को हल्को हथ हलाइजो, ज़्यादा भूनना नहीं है, इसका हमने करना है पानी खुश्क, क्योंकि ज़्यादा भुनाई करेंगे ना, दाल बिल्कुल हलवे की तरह हो जाएगी। देखें, इसका पानी खुश्क हो रहा है। अच्छा, इसमें देसी घी भी डाल सकती हैं ऊपर से, बटर डालें। ये सर्दियों की बड़ी ज़बरदस्त देसी घी रोटी पे लगा के इसके साथ खाएं तो बड़ी ज़बरदस्त सी भुनी हुई सी दाल मेथी बनती है। ये सर्दियों में बहुत अच्छी लगती है, आपने ज़रूर ट्राई करना है। इसमें जिस दार चीनी, बड़ी इलायची मैंने डाली है, तो उसका बहुत अच्छा सा फ्लेवर आता है लौंग का, ठीक है। हिन में जेको वॾो ڦوٽو विधो आहे, लौंग विधी आहे, दार चीनी विधी आहे, त हिन जो जेको फ्लेवर आहे, ख़ुशबू ॾाढी सुठी निकिरी ईंदी आहे। ऐं हीअ अंडा ग्रेवी असां, सॉरी, अंडा टिक्का मसाला असांजी तयारु थी वई आहे। इनके डिश आउट करे वठंदासीं। अब यहाँ पे जब आप देखेंगे इसका ऑयल सेपरेट होने लगा है, तो इसमें भी हमने डाल देनी है हरा धनिया और हरी मिर्चें, ठीक है। ये हरी मिर्चें डाल दी और हरा धनिया डाल दिया ऊपर से डाल के और इसको लगा देना है दम पे सिर्फ 5 मिनट के लिए, हल्की आंच पे। ये बिल्कुल दम पे आएगी, दाल की भुनाई नहीं करनी। मेथी बारीक कटिंग की हुई पत्तों के साथ है, डंडियाँ नहीं है, तो वो गल जाती है। ये हमारे हो गया टिक्का मसाला, ज़बरदस्त। इसका कलर देखें, बिल्कुल डिफरेंट मज़ेदार रेसिपी, इजी रेसिपी, क्योंकि हमें डिफरेंट किस्म के खाने चाहिए होते हैं। हर दफ़ा एक खाने बना बना के फिर आप भी बोर हो रही होती हैं, तो इस तरह की रेसिपीज़ को ट्राई करें। ये देखें, इसका ऑयल सेपरेट हो गया है, तो इसको घुमा के ज़्यादा नहीं निकालना, इसी तरह निकालें प्लेट्स में या प्लेटर में, जैसे आपकी मर्ज़ी। तो ये देखें, ठीक है, ईअं आराम आराम सां ईअं कढंदो। इलाही वधीक ख़ुश्क बि न आहे, ग्रेवी बिल्कुलु हिन जी परफेक्ट आहे की हिन में अंडा जेके बैदा आहिनि बॉयल, उहे बि नज़र पिया अचनि ऐं हुन सां गॾु ग्रेवी बि कंप्लीट आहे, ठीक आहे। ये आराम से 4 से 5 अफराद खा सकते हैं, इतनी क्वांटिटी में बन जाता है। छः से, अब वो अंडे डिपेंड करते हैं, बहुत से लोग शौक से खाते हैं बॉयल अंडे, तो आप 8 भी कर सकती हैं। मैंने इसमें 6 अंडे डाले हैं। देखें, कितनी मज़ेदार सी हमारी रेसिपी हो गई कंप्लीट। ये हरी मिर्चें भी इसमें नज़र आ रही हैं। कुछ लोग साबित लाल मिर्च डालते हैं, कुछ लोग हरी मिर्च का इस्तेमाल करते हैं, तो मैंने इसमें हरी मिर्चें डाली हैं। ये हो गया हमारा कंप्लीट। बस ऊपर से हरा धनिया अगर डालना चाहें तो डालें, अदरवाइज़ ज़रूरत नहीं फिर, क्योंकि अंडे का है मसाला बना हुआ, तो इसमें फिर हरा धनिया बहुत ज़्यादा भी ना डालें, बस इस तरह काफ़ी है। हाणे हीअ असांजी कंप्लीट थी वई आहे रेसिपी। थोड़ा सावा मिर्च मथे रखूँ था ताकि नज़र अचनि। वधीक चमचो न आहे हलाइणो, बिल्कुलु हल्के हथ सां तव्हांखे हिनखे ठाहिणो आहे, ठीकु आहे। ڏسو زبردست اسان جي ريسيپي ڪمپليٽ ٿي وئي. دال هماري دم پي هي اور نيڪسٽ پھر هم آئين گي نيڪسٽ ويڪ. آج ڪي ريسيپي بهت مزيدار هي. اب مين نيڪسٽ ويڪ پلاؤ بي هي ميٺي اب گاجرو ڪي جيسي ريسيپي مين ني سکا the ايڪ اور بنائين گي گاجر ڪي کير بنتي هي ٺيڪ هي. ايڪ هم ني بنا ديا ٿا گاجر ڪا سوجي ڪا گاجر ڪا حلوا. اب گجريلا ڪهتي هين جسي کير هوتي هي گاجر ڪي وو بنانا سکائون گا نيڪسٽ پروگرام مين تو وو ضرور ٽرائي ڪيجي گا بهت هي مزي. اب مٽر آ رهي هي مٽر ڪي ريسيپيز هين مٽر هي اور شلجم آ رها هي ڊفرنٽ شلجم ڪا ساگ هي سرسو ڪا ساگ هي ميٿي ڪا ساگ هي اس طرح ڊفرنٽ قسم ڪي ساگز آ رهي هين چولائي ڪا ساگ هي تو وو بهي انشاء الله بناتي رهين گي سبزيون ڪي بناتي رهين گي اور باقي آپ لوگ ڪي فاسٽ فوڊ ڪي جيسي مين ني لاسٽ برگر بنائي ٿي پھر آگي جا ڪي بروسٽ بنائين گي ڍاڪا چڪن هي اس طرح ڪي ريسيپيز بهي ساٿ ساٿ بناتي رهين گي تو اب هماري جو دال هي وو بهي آ گئي هي دم پي ٺيڪ آ 2 کان 3 منٽ هن کي اڃا ڇڏون ٿا ان جي بعد ڪڍنداسين. وري ٻڌائيندو هلان ڪي خميس ۽ جمعو 4 کان 5 هوندا آهيون توهان سان گڏ ڌرتي ٽي وي انٽرٽينمينٽ تي خميس ۽ جمعو 4 کان 5 ڪچن وٿ فيصل جمعي کان پوء وري ڇنڇر جمعو ۽ ڇنڇر صبح جو 7 بجي رپيٽ هلندو ٻئي ڏينهن صبح جو جمعو ۽ ڇنڇر رپيٽ هلندو 7 بجي ٺيڪ آ ۽ يوٽيوب تي وڃي سرچ ڪندو ته هتي توهان کي پروگرام ملي ويندا ڪافي سارا پروگرام اپلوڊ ٿيل آهن ڪچن وٿ فيصل ڌرتي ٽي وي توهان سرچ ڪجو ڪچن وٿ فيصل ڌرتي ٽي وي ته سڄا پروگرام اتي اپلوڊ ٿي ويندا آهن اتان توهان کي ايزيلي ريسيپيز ملي ٿي وڃن ڇاڪاڻ ته لائيٽ جا به الاهي اشو هوندا آهن لائيٽ نٿي هجي ته توهان يوٽيوب ته هر ڪو يوز ڪندو آهي ته اتان ڏسي سگهو ٿا باقي ڪنٽينيو رهنداسين وري سيارو ايندو ته سياري ۾ توهان کي هاڻي سوپس وغيره انشاء الله اڳيان اسٽارٽ ڪنداسين سوپس آهن حلوا آهن حلوا ته مان هاڻي اسٽارٽ ڪري ڇڏيا آهن ليڪن ڪافي ساري ورائٽي آهي يخنيون آهن چانهيون ٺهنديون مصالحي واري چانهه آهي ڪافي آهي ڊفرنٽ قسم جي اهي به ٺاهيندا رهنداسين ٺيڪ هي. جمعرات جمعه 4 سي 5 جمعرات جمعه 4 سي 5 آپ ڪي ساٿ آن ايئر هوتا هون ڪچن وٿ فيصل ڌرتي ٽي وي پي پھر جمعه اور هفته صبح 7 بجي رپيٽ چلتا هي اور يوٽيوب پي جا ڪي سرچ ڪرينگي ڌرتي ٽي وي پي آپ ني سرچ ڪرنا هي ڪچن وٿ فيصل ڌرتي ٽي وي ڪچن وٿ فيصل ڌرتي ٽي وي انٽرٽينمينٽ سرچ ڪرينگي تو وهان پي آپ ڪو تمام ريسيپيز ميري اپلوڊ هوئي مل جائينگي ايزي ڪيونڪه لائيٽ ڪا بهي بهت ايشو هوتا هي ٽائمنگ ڪا ايشو هوتا هي تو آپ وهان سي ديکھ سڪتي هين اور باقي انشاء الله ڪنٽينيو رهين گي بهت ساري سرديون ڪي کاني هين سرديون ڪي سوپس هين يخنيان هين مسالي والي چائي اس طرح ڪي ريسيپيز بهي بناتي رهين گي اب دال هماري هو گئي هي تيار ٿوڙا چولها تيز ڪرون گا ٿوڙي اس مين جو موئسچر هي وو ختم هو جائي خشڪ هوگي بلڪل زبردست سي هماري دال ميٿي هو گئي تيار اس ڪو اس ڪي ساٿ آپ جو روٽي بنائين گي ديسي گهي لگا لين روٽي پي مکن لگا لين روٽي پي جب روٽي توي سي اتارتي هين اس ڪي اس ڪو لپيٽ ڪي پھر وو روٽي آپ اس ڪي ساٿ کائين يا اس ڪي اوپر ديسي گهي ڪا ايڪ چمچ پليٽ مين ڊال ڪي پھر آپ کائين آپ ڪو خود اندازه هوگا ڪتني زبردست سرديون ڪي ريسيپي هي ٺيڪ آ سياري ۾ هي جيئن ٺاهيندو ماني جي مٿان مکڻ هڻي ڇڏو گرم ماني جي مٿان گهي هڻي ڇڏو ديسي گهي جيڪو سچو گهي هوندو آ اهو هڻي پوء ماني کي ويڙهي جيئن ڪري کائيندو يا پوء پليٽ ۾ جيئن ڀاڄي ڪڍي مٿان ٿورو چمچو ديسي گهي وجهي ڇڏو گرم جي مٿان يا پوء مکڻ وجهو ته توهان کي پاڻ اندازو ٿيندو ڪي ڪيڏي زبردست هي مختلف هڪ ريسيپي آهي جيڪو اسان جي دال ميٿي آهي سياري جي حساب سان ٺيڪ آهي اب يي هلڪي هاٿ سي چولها بند ڪر ديا يي ديکين بلڪل پرفيڪٽ هماري يي بن گئي هي اس طرح هي بني گي ٺيڪ هي اس ڪي زياده ڀنائي نهي ڪرين بهت زبردست اس مين فليور آ رها هي يي ديکين نيچي سي لگي بهي نهي هي پرفيڪٽ هو گئي هي اب اس ڪو ڊش آئوٽ ڪرتي هين جو اس مين دار چيني ڊلي هوئي هي جو اس مين لونگ ڊلا هوا اور بڙي الائچي اڇا بڙي الائچي جب ڊالين گي نا تو اس ڪو هلڪا سا کول ليجي گا. ٺيڪ هي تاڪه اس ڪي جو بيج هوتي هي نا اس ڪي جو خوشبو هوتي هي وو نڪل ڪي آئي دار چيني سي تو بهت اڇا فليور آئي گا ليڪن جو بڙي الائچي هي نا اس ڪو يا تو ايڪ دفعا امام دستي مين هلڪا سا چوٽ مار لين کل جائي تو اس سي ڪيا هوگا ڪي اس ڪا فليور بهت اڇا نڪل ڪي آئي گا دار چيني مين اکري موري مين نا دار چيني کي هڪڙو ڌڪ هڻي ڇڏجو تاڪه ٿوري کلي ويندي ته ان کان ڇا ٿيندو ڪي ان جو جيڪو خوشبو ان جو ذائقو جيڪو آهي نه اهو نڪري ايندو ته ان کان ۽ دار چيني نه سوري وڏو ڦوٽو چوان پيو ٺيڪ آهي دار چيني بڙي الائچي. ये देखिए हमारी हो गई दाल मेथी तैयार। दोनों रेसिपी सर्दियों के हिसाब से बहुत ही परफेक्ट बहुत ही मज़ेदार सी रेसिपीज़ हैं, इसको ज़रूर ट्राई कीजिएगा। फिर नेक्स्ट एपिसोड में आपसे मुलाकात होगी, नई रेसिपी होंगी और सर्दियों के हिसाब से फिर हलवे और डिफरेंट चीज़ें होंगी। ठीक है, तो अपना बहुत सारा ख्याल रखिएगा, दुआ में याद रखिएगा। इंशाल्लाह नेक्स्ट एपिसोड में आपसे मुलाकात होगी, तब तक के लिए अल्लाह हाफिज़। इंशाल्लाह مٿي هفتي وري نئين پروگرام نئين ريسيپي سان گڏ توهان سان ملاقات ٿيندي. اڳيان جي حساب سان ڪافي سارا کاڌا ٺاهيندا وينداسين. پنهنجو کوڙ سارو خيال رکندو، دعائن ۾ ياد رکندو. الله حافظ.